منهنجي خيال ۾ ته تون سنڌي ڊراما مڙئي گهڻا ٿو ڏسين، ان ڪري تون انهي اسٽائيل سان به ٿو ڊائلاگ ڳالهائين ۽ مان سمجهان ٿو ته توکي ڊائلاگ پورا پورا ياد آهن. ۽ ها مون کي ياد ٿو اچي ته هڪڙو سنڌي ڊرامو هلندو هو تڪرار، ان ۾ سجاول جو جيڪو منهن هو نه اهو تنهنجي منهن سان بلڪل ملي ٿو ۽ ان سجاول جو مان سمجهان ٿو ته تو تي وڏو ڪو اثر آ بابا. اڙي اهو جيڪو تڪرار ڊرامي ۾ سجاول هو نه اهو مٿي نورل ئي نقل ڪندو هو. هوندو هوندو پر هڪڙي ٻي ڳالهه ٻڌاء. هيتريون ڳالهيون ٻڌائي ٿي وري ٿو چئين ته اڃا منهنجي ڳالهه ٻڌو. اسان تنهنجي ڳالهه نه ٻڌون ته پوء؟ پورا سوري ڳالهه پوء به ڪندو. جيڪڏهن نه ڪندو نه ته گجي ٺڪاء ڏئي ڦاٽي پوندس، پوء اسان جي ڳچيء ۾ پوندو. ها ٻڌاء. پٽ ٻئي ڀائر منهنجي ڳالهه ڪن ڏئي ٻڌو. انهيء ٽيوب ويل واري ڪوٺيء تي توهان جو ڪو به حق ڪونهي. هاڻي اها ڪوٺي، اهو ٽيوب ويل ابتي ۽ سبتي جي ملڪيت آهي. پر جيڪڏهن هو توهان کي روڪين به ٿا ته توهان نسها ٿي اتي ويٺا آهيو ۽ وري الٽو انهن تي ڪوندرو ۽ ڪهاڙيء سان ٿا پيو ڪڇو. لڪڙ اها جيڪا تو رليء کي سٽ ڏني نه، جيڪڏهن اهڙي هڪڙي سٽ مان توکي ڏيان ته يقين ڪر تون اڌ لا ڀڄي پوندين ۽ پوء هي جيڪي ڪٻاڙي وارا گهمندا ٿا وتن نه اهي توکي ٻه اڍائي روپيا ڪلو به ڪونه وٺندئي بنا تيل جي تريل پاپڙ. نور الله! نور الله! جيڪڏهن تون لڪڻ کي ڀڃڻ جي ڪوشش ڪندين نه ته پٽ هٿ زخمي ٿي پوندئي ۽ لڪڻ جون ڇيتيون تنهنجي آڱرين ۾ گهڙي وينديون، گهڙي وينديون، گهڙي وينديون. اڙي ادا نورل تون هن جون ٻانهون پڪڙ ته مان ڪرنگهو ڪپيانس، کنگهه ۾ ئي مري ويندو. مرندا ٿا ڪي پتي وارا، هي زهر ۾ به ڪونه مرندو، کنگهه ۾ وري ڪهڙو مرندو. پر توهان. تر ڇڏائي نڀاڳا، پوء ڳالهائجانء. سڀ سمجهون ٿا اڙي اسان سڀ سمجهون ٿا. تون کڏون اسان جي لئي ٿو کوٽي. ڪري ته وري انهن ۾ پاڻ ٿو. تڏهن به مڙي ڪونه ٿو مشڪرا. توهان پنهنجن سوٽن سان زيادتي ڪئي، ڏاڍ ڪيو، وڙهيو، مون برداشت ڪيو. منهنجي ڪمدار واچوڙي کي توهان باٺا ٺوڪيا، مٽي مٿي ۾ وڌو، اها به مون آسانيء سان برداشت ڪئي. اسان جيڪڏهن توسان وڙهياسين نه، تڏهن تون برداشت به ڪونه ڪري سگهندين ۽ ڪنهن کي دانهن به ڪونه ڏئي سگهندين ۽ جيڪڏهن دانهن ڏنئي، تڏهن لکڙا تنهنجي بيعزتي ٿيندئي، تنهنجي. توهان مون کي سڃاتو ئي ڪونهي ٻلي ڀائرن پٽ. مان ڏنگو ماڻهو آهيان، ڳچيء ۾ پئجي ويندوسانو. اڙي ادا هن به ڪيان پويان پير مزو نه آيو ادا. چڱو ٿيو ڀورا جو پويان پير ڪيئي نه ته اهي ڦڏيون ٽنگون مروڙي ٽنڊو ڪري ڇڏيانسان وتي هان چوڪن تي پنندو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.